پنجگور انجمن تاجران کمیٹی کے صدر فرید نواز اور نائب صدر لال دوست مخیر آزاد کے تعاون سے سستا بازار سے متعلق میڈیا سے گفتگو کر رہے ہیں۔ آئیے سنتے ہیں کہ وہ اس بابت کیا کہہ رہے ہیں۔ من فرید احمد، انجمن تاجران صدر۔ من مرچی ادا وتی سستا بازار ءَ اوشتاتگاں، جو کہ مارا یک پیکیجے دئیگ بوتگ، مختصریں پیکیجے ات کہ عوام ءِ تہ اشرا ڈسٹریبیوٹ بکاں، مطلب تقریباً کوئی 40 سے 50 مردم یا کہ تقریباً کوئی 100 مردم اندازے ءَ۔ تو ما وتی تعاون ءَ گوں ہما مردماں کہ آیاں مارا اے پیکیج ءَ را داتگ ات۔ تو مرچی ما باقاعدہ ہما موبائل سسٹم ءَ چرتگاں مخلوق ءَ را، من و منی نائب صدر لال دوست شعیب ءَ، تو ما ایشرا باقاعدہ مخلوق ءِ سرا ڈسٹریبیوٹ کرتا۔ اور مرچی ما ادا سستا بازار ءَ جو کہ ادا 20 کلو والا شکر جو استے نا، ہما پیکیج ءِ تہا 20 کلو والا شکر جو کہ 3400 ءِ کچا، تو اے حساب ءَ آئیگا مارا 2700 ءَ دیگا آیاں۔ 1000 بھی ما اشتا مان کرتا گوں تاکہ عوام ءَ را مزید ریلیف برسیت۔ ہرچی کہ آیاں مارا اے پیکیج داتگ ات، ما اے پیکیج ءَ را عوام ءِ سرا ہمینکا مرچی تالان کرتا، ہمینکا را رسینتا تاکہ مئے سرا، مئے کرا ایشی ثواب مارا برساں، لیکن ایشی بوجھ مئے سرا ایر مبیت۔ انجمن تاجران ءِ وتی یک کوششے کہ مزید اگر مخیر حضرات مارا دین تعاون کرنت تو ما دیما را جوسے فارورڈ کران کنت کہ عوام ءَ را برسیت، کیونکہ رمضان شریف ہے، ٹھیک ہے نا؟ باز باز منت وار۔ صحافی حضرات نے شکریہ کہ شما مئے سستا بازار ءَ کوریج دیگا ئے۔ مرچی ماشاءاللہ مئے سستا بازار ءِ چاردہمی پانزدہمی روچ ایں۔ ایشی تہا کہ شما انچو دیستہ پیش ءِ وقتاں کہ انجمن تاجران بوتگاں، یعنی کمیٹی بوتگاں یا انتظامیہ بوتگاں، اے وڑیں سستا بازار پنجگور ءِ عوام ءَ اے وڑیں ریلیف نہ دیستہ۔ اے واحدیں چکریں کہ اے انجمن تاجران و آئی قیادت ءَ مئے صدر فرید احمد صاحب کنگا ایں کہ اے واحدیں چکریں رمضان شریف ءَ مئے انجمن تاجران ءِ اولی پیریڈ ءَ مئے اولی رمضان شریف کہ عوام ہما اے قسم ریلیف دیگا ایں۔ اور مئے کوشش ایں کہ انجمن تاجران ءِ کہ ما ہر وقت ہر ٹائم وتی دکاندار، وتی تاجر برادری اور وتی عوام ءَ را ہمے وڑیں ریلیف بدینے۔ شمئے مہربانی، شکریہ۔